اڄڪلهه اڳ ۾ ئي حڪمرانن مان اسان بيزار لڳا پيا آهيون عمران خان جهڙن مان هتي کائڻ جي لاء طعنا لڳا پيا آهن ٻيو وري هتي غريب عوام کي تنگ ڪرڻ جي لاء هتي پوليس به گهٽ ٿي ڪري هڪ هڪ کي گهلي گهلي غريبن کي کڻي وئي آهي هتان اهڙي ناجائزي هلندي آهي ملڪ ۾ ڪرونا وائرس آيو آهي يا اسان لاء عوام آئي آهي آزار آيو آهي اڄڪلهه ڇا ٻڌا. حڪومت مان ڪهڙا نقصان آهن؟ حڪومت مان ڪهڙا فائدا آهن نقصان ڇا جا؟ سڄا هي ڏسين ٿو روڊن تي ڪچرا پيا آهن ڍير پيا آهن گٽرن ۾ ٻار ڪرندا مرندا روز هي لائيٽ ڪونهي لوڊ شيڊنگ لڳي پئي آهي حالت لڳي پئي آهي ڪهڙو حڪمران اسان کي فائدو ڏنو آهي هتي ڏسو ته سهي گٽر ڀريا پيا آهن گلين ۾ ڌپون لڳيون پيون آهن لائيٽ ٿنڀا لڳل آهن تارون ڪونهن هي حڪمرانن اسان کي جيئن فائدو ڏنو آهي ٻيو ڪرونا رت پي ڇڏيو آهي ڀلا اچي ڀلا هڪ ماڻهو مري جان ڇڏايون دڪان ۽ غريب عوام جي روزگار بند ڪري ويٺا آهن ڪمايون يا کائون. سنڌ حڪومت تمام سٺا ڪم ڪيا آهن سٺا جيڪو فيصلا ڪري پئي جيڪي عوام جي بهتري لاء ڪري پئي عوام جي بهتري لاء ڪري پئي ۽ حڪومت تمام سٺا فيصلا معنيٰ ڪري پئي جيئن ٻاهرين ملڪن مان ماڻهو اچن پيا ته سنڌ ۾ ته وائرس اهو هيو ئي ڪونه پر ٻاهرين ملڪن مان وائرس اچن پيا اهو سنڌ سان خاص ڪري ويساهه گهاتي پيا ڪن ٻيا جيڪي صوبا آهن پنهنجا سڀ هيڏانهن سنڌ ڏي موڪلين پيا اهو غلط پيا ڪن بهرحال هاڻي جيڪو به آهي ٿيو آهي ته الله ڪندو ته ان مان جان ڇٽي ويندي ۽ سنڌ حڪومت کي شابس هجي ته سٺا ڪم ڪري پئي ڀلا اقدام ڪيا اٿئي ۽ اڳيان اسان کي اڳيان به آهي اميد آهي ته جيڪو آهي سٺا اقدام کڻندي عوام جي فائدي لاء ڪندي جنهن ۾ عوام جي بهتري ٿئي عوام جو فائدو ٿئي ۽ جيڪي بازار وغيره بند ڪري پئي ته سٺي ڳالهه آهي ته معنيٰ اها وبا جيڪا وائرس آهي ڪرونا وائرس اها ختم ٿئي يا وڇڙ وڇڙي نه معنيٰ اها جيڪا وبا آهي سا وڇڙندڙ بيماري آهي سمجهه ته هڪ ٻئي کي پاڻ کان بچائڻ گهرجي ۽ جيڪو پاڻ جيڪو عوام آهيون اهو به ٿورو ان کي غور سان ڏسون غور سان ٻڌون جيڪي شيون هلن پيون جيڪي حڪومت تنقيد معنيٰ ٻڌائي پئي ته ڀاء هنن هنن شين کان بچو ته انهن شين کان بچڻ گهرجي هٿ ڌوئڻ گهرجن هر وقت ٻارن کي سمجهائڻ گهرجي وڏن کي ننڍن کي سڀ هڪ هڪ سڀ سمجهي ڪري ۽ جيڪو آهي سو ان شي کان جيڪو آهي سو پاسيرو ٿيو ته جيئن ماڻهو ان وبا کان بچي هفتو ڏهه ڏينهن پندرهن ڏينهن جو آهي جيڪو حساب ڪتاب ضرور وبا آهي ڦهلجندي سهي پر پاڻ احتياط سڀني کي ڪرڻ گهرجي ۽ احتياط تمام زبردست شيء آهي مهرباني. 15 ڏينهن ڪاروبار بند ڪرڻ سان جيڪي غريب ماڻهو آهن اهي ڪٿان روزگار ڪندا ڪيئن کائيندا ڪيئن. ها اهو حڪومت جيڪو اعلان ڪيو آهي ته 15 ڏينهن جيڪو آهي سو ڪاروبار بند رهندو معنيٰ کائڻ پيئڻ جون شيون کليل هونديون ميڊيڪل اسٽور وغيره کليل هوندا پر هاڻي مزور ماڻهو جيڪو روز روزي ڪري ٿو روز مزوري ڪري ٿو ان لاء مسئلو آهي. هاڻي اهو آهي جو حڪومت ان لاء ڪجهه سوچي باقي جيڪو آهي سو انهيء ته هاڻي الله خير ڪندو سڀ ڪو ٻچڙي والا آهي سڀ ڪنهن جو روزي هلي ويندي پر اهو وائرس ڪنو آهي ته انهي مان جان ڇٽي ته پوء سٺي ڳالهه آهي باقي مزور ماڻهو لاء حڪومت ڪجهه سوچي ته سٺي ڳالهه آهي. اها ڪرونا وائرس هڪڙو اهو خطرناڪ وائرس آهي جيڪو هڪ ٻئي کي ٽچ ڪرڻ سان ماڻهو کي لڳيو ٿو وڃي انهي ڪري وزير اعليٰ سنڌ مراد علي شاهه چيو آهي ته هر ڪو پنهنجي پنهنجي گهر ويهي ٻاهر نه نڪرڻ نڪرو ڪنهن کي به ٽچ ٿئي ٿو ڪنهن کي به لڳي سگهي ٿو ان جي ڪري ٻه پيشنٽ پهرين گذاري چڪا آهن هڪڙو لاهور ۾ هڪڙو سکر ۾ چون پيا اڃا سکر واري جي پڪ نه آهي سکر ۾ هنن هاسپيٽل کولي آهي جتي رهيل آهن جيڪي جنهن کي به ڪرونا ٿئي پيو انهن کي اتي رهائين پيا ۽ منهنجي اها گذارش آهي ڪي جنهن به غريبن کي ان جي 15 ڏينهن جيئن توهان بند رکيا آهن دڪان وڪان انهن کي راشن گهر تائين پڄايو بلڪل اهو پنهنجي سهولت ڏيو thank you. هي دڪان وڪان بند ٿيندا ته اهي آئون سمجهان ٿو ته ڪجهه فرق پوندو نه ته هونء فرق نٿو پئي وڏا وڏا مال جيئن کليا پيا آهن هتي هر ڪو ڏسو ته ٻه ٽي سو ماڻهو جمع ٿا ٿيو وڃن وائرس هڪ ٻئي کان ٽپندو وڃي اهو مان چوڻ ٿو چاهيان دڪان ڀلي بند هجن ڪجهه ماڻهن کي راشن اڃا ڪجهه گهر پڄائي ڏين اهو ڪجهه سهولت ڪن. غريبن کي ڪجهه سهولت ڪن. ڪجهه جيڪي غريب آهن انهن وٽ گهر ڏينهن ڏينهن ۾ ڪمائين ٿا اهو هڪڙو ڏينهن صبح جو ڪمائين ٿا رات جو کائين ٿا انهن جو روزگار بند ٿي ويو آهي انهن جي. ان ڪري ته مان چاهيان پيو نه غريبن کي گهر اٽو راشن وغيره پڄائي ڏيڻ کپي گورنمينٽ کي اهو گورنمينٽ کي منهنجي چوان ٿو مان. گورنمينٽ چئي ٿي ته اسان وٽ ايتري بجيٽ نه آهي اسان ڪيئن گهر گهر پڄائڻ بجيٽ نه آهي ته هاڻي بجيٽ اين جي اوز وارا ڏيندا نه ته ٻاهرين ملڪ مان الاهي اچي پيو ڪو هتي ڪونهي صرف هي اسان جي سنڌ وارا ڪجهه جيڪي پيپلز پارٽي وارا آهن پنهنجا کيسا ڀريندا اچن اهو غلط آهي آئون چوڻ چاهيندس ته پهرين ڪجهه غريبن کي ڏيو پوء پنهنجي لاء سوچو. تمام سٺو آپشن آهي اهو ڇو ته وائرس ڦهلجي چڪو آهي ان جي ڪري دڪان وغيره بند هوندا ته اهو ڪجهه ان تي ڪور ڪيو ويندو باقي قدم سٺا کنيا اٿس تمام سٺا قدم کنيا اٿس سو غريب ملڪ آهي پوء به ڪوشش ڀلي ٻڌي ڪري. ۽ جيڪي بيروزگار ماڻهو ٿيندا اهي ڪٿي ويندا 15 ڏينهن؟ بيروزگار ماڻهو 2 ٽي ڏينهن ٿيندو پر جان ته بچي ويندي نه ماڻهو جي، زنده ته رهندو ڀلا. جيڪي ڊيلي ويجز تي ڪمائڻ وارا آهن، جيڪي دڪان جو ڪرايو ڀري نه سگهندا، گهر جو ڪرايو نه ڀري سگهندا، انهن لاء ته مشڪلات پيدا ٿي ويون نه؟ نه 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 اهڙو ڪجهه ڪونه ٿيندو. پوءِ به اهي ڪٿان قرض وغيره وٺي پنهنجي جان بچائن، ڪجهه ڏينهن ٿورو صبر ڪن. ضروري ٿوري آهي جو 15 ڏينهن نه ڪمائيندا مري ڪونه پوندا، ڪجهه به نه ٿيندو انهن کي. صحيح نه نه ڪا به نه ٿيندي، ڪا به مشڪلات پيدا نه ٿيندي. سو مدد ڪئي وڃي هڪ ٻئي جي، مدد ڪئي وڃي. جيڪي امير آهن اهي مدد ڪن غريبن جي، 2 ٽي ڏينهن مدد ڪن، 15 20 ڏينهن، پوءِ ڪم سٺو ٿي ويندو هنن جو، ٻيو ڪجهه به نه ٿيندو. حڪومت تمام سٺا اسٽيپ کنيا آهن، اڃا ٿوري ڪوشش ڪئي وڃي، ماڻهو ڳولهيا وڃن، مريض جيڪي آهن اهي ڳولهيا وڃن، ڪم ڀلو ٿيندو. اڃا مريض گهڻا هوندا اسان وٽ، سو ڳولهيا وڃن اهي. پئسا آهن، پئسا آهن، سٺو ڪم ڪرن پيا ٿا، جيتري ڪوشش پوري پيا ٿا ڪن، پنهنجي هو ڪوشش تمام سٺي پيا ٿا ڪن. السلام علیکم. يا علي مدد سنڌي ڀائرن کي، اسان جي مسلمان ڀائرن کي، اسان جي ديوان ڀائرن کي، جيئن ته سائين مراد علي شاهه جيڪو ايڪشن کنيو آهي تمام سٺو کنيو آهي، تمام بهترين کنيو آهي. اسان جو چيئرمين بلاول ڀٽو زرداري جو هٿ به اٿس سائين مراد علي شاهه کي ۾، جيڪو چيئرمين اسان جو آهي سٺو تمام ڪم ڪري ٿو، بهترين ڪري ٿو. اهو نائن جيڪو عمران خان آهي، نائن حڪومت آهي، ته ڪو هن ايڪشن ڪو نه کنيو آهي، جيڪو مال کائي پويان آهي. ڪورونا جي حوالي سان مراد علي شاهه ڪهڙا اقدام ڪيا آهن، ڪهڙو ايڪشن کنيو آهي؟ ڪورونا وائرس کي ڪري بچڻ جي ڪري اسان جي سنڌي ڀائرن کي نه لڳڻ جي ڪري جيڪو حڪومت اعلان ڪيو آهي تمام سٺو ڪيو آهي، تمام بهترين ڪيو آهي. جيڪو 15 ڏينهن دڪانن بند ڪرڻ ۾، اسڪول بند ڪرڻ ۾، هن ۾ اسان جو پنهنجو تحفظ آهي، اسان جو پنهنجو فائدو آهي. هن ۾ جيڪو ڏسي رهيا آهيو جيڪو بورڊ آفيس وغيره، هاسپيٽل وغيره جيڪي بند ٿين ٿيون، دڪان بند ٿين ٿا، تمام سٺو ڪم ٿئي ٿو، تمام بهترين ڪم ٿئي ٿو. ته اسان اهو ئي ٿا چاهيون ته تمام اهو ئي ڪم ٿئي. ته اهو پوليس، سنڌ پوليس جيڪو تمام ڪم ڪيو رهي آهي، جيڪو هي دڪان وڪان بند ڪرائي رهي ٿي، تمام اسان جي پاڪ آرمي جيڪي آهي حڪومت تمام سٺو ڪم ٿي ڪري. ۽ جيڪو جيئن اسپتالن ۾ اسان کي سهوليت ته ايمرجنسي وارڊن تمام وارڊن سکر ۾ ڪين، جيڪي پاڪستان ۾ سول هاسپيٽل ۾ هليا وڃو تمام سٺي ڊاڪٽر ويٺا آهن، تمام ايمرجنسي وارڊ ۾ ۾ تڪڙ ۾ معنيٰ علاج ٿي ٿو وڃي. سکر ۾ هاسپيٽل جيڪو کليو آهي تمام سٺو کليو آهي، ان کي 14 ڏينهن مريض کي رکيو ويندو آهي. اسان جو اهو ئي اسان جو وزير اعظم حڪومت کان اهو ئي اسان گهرون ٿا، سائين مراد علي شاهه کان تمام سٺو ڪم ٿو ڪري رهيو آهي. سر اهو سنڌ حڪومت جو غلط فيصلو آهي. ڪم سي ڪم بابا عوام ڪيڏانهن وڃي، ظاهر آهي کائڻو پيئڻو به آهي، جيئڻو به آهي، ان جي لاءِ ماڻهو کي پاڻ کي به ان شيءِ جو احساس آهي، خيال آهي ته بابا اسان کي پاڻ کي به خيال ڪرڻو آهي. اگر اسان کائينداسين پيئنداسين جيئنداسين ڪيئن؟ ۽ اهو پاڻ احتياط ڪن ٿا. باقي سنڌ حڪومت جو ٺيڪ آهي، جيڪي سرڪاري ادارا بند ڪيا آهن يا اسڪول بند ڪيا آهن ٺيڪ اهو پنهنجي جاءِ تي، باقي جيڪي ڪاروبار هلي ٿو، جيئن منهنجي هوٽل تي معنيٰ تقريبن 10 مزدور آهن، اهي ڪيڏانهن وڃن، بيروزگار ٿي ويا اهي مزدور. ان جي ڪري مهرباني ڪري هوٽل وارن تي نرمي ڪئي وڃي، ڀلي توهان نه کارايو هتي، هتي اسان نٿا، اسان به نٿا کارايون، پر پارسل جي ته اجازت ڏني وڃي. جيڪو پوليس وارو اچي ٿو ڏنڊو کڻي ٿو اچي، ڪو موبائل تي، ڪو موٽر سائيڪل تي، ائين ٿوري ٿيندو آهي يار. هڪ هن بار بار ميڊيا تي به اها ڳالهه اچي ٿي بابا کارايو ڪونه، باقي پارسل توهان ڪري سگهو ٿا، پر پوليس وارا اسان کي تنگ ڪن ٿا، بلا وجهه اچي پريشان ٿا ڪن، بند ڪيو بند ڪيو، اهو غلط ڳالهائين ٿا. اهو اسان سنڌ حڪومت کي چئون ٿا ته پوليس وارن تي ڪنٽرول ڪري پنهنجي دائري ۾ ۽ پنهنجي حد ۾ ٿي ڪري ڳالهائين ۽ اسان جا محافظ اسان جي محافظ ڪن، اسان جي حفاظت ڪن، بجاءِ اسان کي پنهنجي گنڊا گردي ڪرڻ جي بجاءِ. ۽ مهرباني ٻيو اهو عرض ڪندم جيڪي به کائڻ پيئڻ واريون شيون آهن ان کي الو ڪيو وڃي، ان کي فل اختيارات ڏنا وڃن تاڪه عوام کي صحيح معنيٰ تي ڪي اهو خريداري ڪري سگهن ۽ پنهنجي گهر جي ضرورتون پوريون ڪري سگهن. مهرباني. ان حوالي حڪومت جو اهو به آهي ته اسان عوام جي فائدي لاءِ دڪانون بند ڪرايون آهن، ان حوالي سان توهان ڇا چوندؤ؟ بابا جيڪي چلو ٺيڪ آهي فائدي واريون اهي شيون جيڪي غير ضروري آهن، پر جيڪي ضروري آهن اهي ته اسان کي هر حالت ۾ کليل هجن نه ته ماڻهو ڪا شيءِ خريد ته ڪري سگهي، پنهنجي گهر جي ضرورت پوري ڪري سگهي. ان جي ڪري جيڪي غير ضروري آهن اهي بند ڪرڻ اهو صحيح آهي، جائز آهي، پر جيڪي ضرورت واريون شيون آهن اهو حڪومت کي حڪومت اها اختيارات جواب نه ڏنو آهي، پر اهو پوليس بلا وجهه پريشان ڪري ٿي. پوليس کي تاڪيد ڪئي وڃي، هدايت ڪئي وڃي ته هو اسان کي جيڪي به ڪاروباري ماڻهو آهن، جيڪي جنهن جي اجازت ڏني وئي آهي ته ان جي حفاظت ڪن ۽ ان کي تنگ نه ڪن. اڇا جيڪي شهر کان ٻاهر جيڪي ٻهراڙي مان آيا آهن شهر ۾ ڪمائڻ جي لاء انهن جو ڪاروبار بند ٿي ويو انهن جي حوالي سان توهان ڇا چوندا؟ ٻهراڙي ۾ جيڪي ويچارا آيا آهن شهر ۾ ڪمائڻ ته ظاهر آهي حالات ڏسن ٿا ان کي به اها شيء جو احساس هوندو ته بابا هي ماحول حالات خراب آهن ته ان کي به پنهنجي گهر وڃڻ کپي اتي به ٻه ڏينهن چار ڏينهن احتياط ڪن رهن ته اهو بهتر آهي بجاء هجوم کان ۽ هجوم سان ئي ماحول خراب ٿين ٿا ۽ هونء به اسانجي ملڪ ۾ اسانجي ملڪ ۾ ته اها وائرس ڪونهي وائرس صرف ٻاهرين ملڪ کان آيل آهي جيڪي به اسانجا پاڪستاني ڀائر رهن ٿا مختلف ملڪن ۾ اهي اچن ٿا ان جي ڪري اسانجي وائرس پيدا ٿي آهي بهتر اهو آهي ته اسان ان کان احتياط ڪيون ان کان پرهيز ڪيون ان کان پري رهون جيڪي ٻاهرين ملڪ اچن ٿا باقي جيڪي اسانجي ملڪ ۾ رهن ٿا سنڌ ۾ رهن ٿا انهن ۾ وائرس ڪونهي اهو ان کي احتياط ڪرڻ جي ضرورت ڪونهي پر پوء به حڪومت چوي ٿي احتياط کڻي ڪجي. جيڪي مزور ڏهاڙي تي ڪمائڻ وارا آهن انهن جي ڏهاڙي بند ٿي وئي آهي ته اهي ڪيئن روزگار ڪندا ڪيئن ڪمائيندا انهن جي گهر ۾ فاقا ڪشي پيدا ٿيندي. ها بلڪل اهو به جائز آهي ڳالهه ته جيڪي به مزور ويچارا رهن ٿا ان کي به ڪم ڪرڻ جي اجازت ڏني وڃي تاڪه اهو ڪم ليبر هوندي ڪٿي به ڪٿي پنج هوندا ڪي ڪي اٺ هوندا ڏهه ايترا ته ماڻهو ڪٿي ڪم ڪري سگهن ٿا ڪي هڪ جڳهه تي ڏهه ماڻهو ته هجوم ڪري ڪونه ٿا بيهن ظاهر آهي هڪ مستري هوندو مزدور هوندو ڪو پلستر ڪندو اوساري ڪندو اهو ڪندو ان کي اجازت ڏني وڃي تاڪه هو پنهنجي مزدوري ڪري ڇڏي ۽ گهر جي ضرورت پوري ڪري سگهي مهرباني. پوليس وارا دڪان بند ڪرائي ويا آهن اسان جو زبردستي سان اسان غريب ماڻهو امير ماڻهو جيڪي آهن سي ته پنهنجي گهر ويٺي کائيندا پيا پر اسان غريب مزدور ماڻهو ڪاڏي وڃون اسان کي ڪير خرچ ڏيندو دڪان اسان جا هاڻي 15 ڏينهن بند ٿيندا ته اسان 15 ڏينهن ۾ ڪٿان کائينداسين غريب عوام جيڪو مزدور طبقو آهي اهو ڪٿان کائيندو اسان مهرباني ڪري وزير اعليٰ کي عرض ڪيون ٿا ته اسان جا دڪان ته کولرائي نه اسان غريب ماڻهو مسڪين ماڻهو ڪٿان کائينداسين اسان غريب عوام سڄو شهر بند لڳو پيو آهي غريب عوام سڄو پريشان لڳو پيو آهي مزدور طبقو جيڪي امير ماڻهو آهن اهي ته کائيندا پر جيڪي غريب ماڻهو آهن اهي ڪٿان کائيندا اهي جڏهن مزوري ڪن ڏينهن جو ڪمائين رات جو کائين صبح جو ڪمائين شام جو کائين اسان غريب ماڻهو ڪٿان آڻينداسين مهرباني ڪري اسان جا دڪان کولرايا وڃن. اسان جو سيلون جو آهي هيئر ڊريسر جو ڪرائي تي آهي يا پنهنجو ڪرائي تي آهي جڳهه ڪرائي تي آهي. دڪان کي ڪرايو ڪٿان ڪڍندا پيا؟ دڪان جا ڪرايا آهن لائٽ جو بل آهي پنهنجو خرچو آهي ڪٿان اسان پوري ڪنداسين مزور ماڻهو ڪٿان پوري ڪندو مهرباني ڪري اسان کي سائين جن ڪا سهولت ڏين نه 15 20 ڏينهن اسان دڪان ڪٿان بند ڪري سگهنداسين. حڪومت کان توهان ڇا مطالبو آهي؟ اسان جو مطالبو اهو ئي آهي ته ڀلا اسان کي ڪجهه ته ڀلا يا خرچو ملي يا ته وري دڪان کولرائين ته اسان پنهنجي روزي مزوري ته ڪيون نه پيا. اسان غريب ماڻهو ڪاڏي وينداسين؟ هي ايڏو عوام جيڪو آهي ويچارو مزدور طبقو سڀني جا دڪان بند ٿي ويا آهن اهي ڪٿان ويچارا کائيندا پيئندا جيڪو سڄو ڏينهن روزي ڪن شام جو پيٽ پالين ٻچا کارائين ٻچن کي کارائين اهي ڪٿان پوري ڪندا؟ مهرباني ڪري اسان کي ڪا سهولت ڏني وڃي. ڪهڙي سهولت توهان کي کپي حڪومت مان؟ اسان کي سهولت اها کپي ته اسان جا دڪان کلي وڃن اسان پنهنجي روزگاري ڪيون ۽ پنهنجو روزي ڪيون سڄو عوام پريشان لڳو پيو آهي روزي جي ڪري. ٻاهرين ملڪ ۾ حڪومت جيڪي دڪانون بند ٿا ڪرائن انهن کي گهر راشن پڄائين ٿا. بس اهو جي انهي کي پڄائين ٿا ته اهو گورنمينٽ جي مرضي آهي اسان کي اهو نٿا پڄائين ڀلي نه پڄائين پر اسان کي اها اجازت ڏين ته اسان پنهنجي روزي ته ڪيون نه. حڪومت جو اهو چوڻ آهي پوليس وارا آيا دڪان بند ڪرائي ويا زوري زبردستي پوء هاڻي اسان ڪاڏي وڃون ڀلا. حڪومت جو اهو به چوڻ آهي ته عوام جي فائدي لاء اسان دڪانون بند ڪرايا آهن. اسان جي عوام جي لاء فائدي جي لاء ته هاڻي وائرس ته اسان بند ڪنداسين ته وائرس ته ڪونه ويندي. اسان جي بند ڪرڻ ۾ وائرس ته ڪونه ويندي. جيڪڏهن دڪان کولينداسين ته اسان روزي ته پنهنجي ٻچن جي ڪنداسين نه پيا. اسان جو چوڻ اهو آهي مهرباني عرض اسان جو اهو آهي. سبسڪرائب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا. سبسڪرائب ڪرين آپ ڪي اپني چينل سوچ ٽي وي ڪو اور بيل آئيڪن پر ڪلڪ ڪرنا نا ڀولين. Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.